ኣብ ዝርዝራቱ ምስ ንሰግር ድማ መንግስቲ ኤርትራ ኣብ ዞባ ደቡብ ፀሓያዊ ፀዓድ ዝሰርሕ መመንጨዊ ሓይሊ ኤሌክትሪክ ንምትካል ዘኽእል ውዕል ምስ ኤሮጳዊ ሕብረት ሎሚ ተፈራሪሙ ካብቶም ፍረዝጊ ተወሳኺ ጸብጻብ ኣለዎ ኣርሴማ ኣስመሮም ክተቕርበ እያ። መንግስቲ ኤርትራ ኣብ ዞባ ደቡብ ንኡሳን ዞባታት ዓረዛን ማይድማን ብፀሓያዊ ፀዓድ ዝሰርሕ መመንጨዊ ሓይሊ ኤሌክትሪክ ንምትካል ዘኽእል ውዕል ብ27 ሕዳር ኣብ ከተማ ኣስመራ ምስ ኤውሮጳዊ ሕብረት ተፈራሪሞም። ብመሰረቲ ኣብ ማእከላይ ቤት ፅሕፈት ሚኒስትሪ ሃገራዊ ልምዓት ዝተኸተመ ውዕል እቲ ፕሮጀክት ልዕሊ 11 ሚልዮን ዩሮ ዝውድእ ኮይኑ 8 ሚልዮን ብኤውሮጳዊ ሕብረት፣ እቲ ዝተረፈ ድማ ብመንግስቲ ኤርትራን ማዕከን ምዕባለ ውድብ ሕቡራት ሃገራትን ክሽፈን እዩ። ኣብቲ ናይ ምፍርራም ስነ ስርዓት ብወገን መንግስቲ ኤርትራ ማሕዳር ዞባ ደቡብ ኣቶ ኤፍሬም ገብረ ክርስቶስ ከምኡውን ኣብ ሚኒስትሪ ፀዓትን ማዕድንን ዋና ዳይረክተር ክፍሊ ፀዓት ኣቶ ተስፋይ ዘካርያስ፣ ብወገን ቶም መሻርክቲ ድማ ኣምባሳደር ኤውሮጳዊ ሕብረት ኣብ ኤርትራ ሚስተር ክርስቲያን ማናህልን ወኪል ማዕከን ምዕባለ ውድብ ሕብራት ሃገራት ሚስሮስ ስፓቲንድራን ተረኪቦም ነይሮም። ነቲ ውዕል ዝኸተመ ኣብ ሚኒስትሪ ፀዓትን ማዕድንን ዋና ዳይረክተር ክፍሊ ፀዓት ኣቶ ተስፋይ ዘካርያስ ኣብ ዘስምዖ ቃል መንግስቲ ኤርትራ ቀጻልነትን ምዕሩይነት ዝርግሕን ዘለዎ ቀረብ ፀዓት ንምውሓስ ሓያል ፃዕሪ ኣብ ምክያድ ከም ዝርከብ ብምጥቃስ ኣብዚ መዳይ እዚ ንዝግበር ምድግጋፍ መሻርክቲ ልዑል ግምት ከም ዝህቡ ሓቢሮም። ኣምባሳደር ኤውሮጳዊ ሕብረት ኣብ ኤርትራ ሚስተር ክርስቲያን ማናህል ብግድዩ እቲ ፕሮጀክት መርኣያ ሰናይ ድሌት ንምዕባለ ህዝብታት ከም ዝኾነ ብምሕባር ኣብ ተመሳሳሊ መደባት ምስ መንግስቲ ኤርትራ ዝገብርዎ ምድግጋፋት ንምዕባይ መደባት ከም ዘለዎም ገሊፆም። ወኪል ማዕከን ምዕባለ ውድብ ሕብራት ሃገራት ሚስሮስ ስፓቲንድራው ድማ እቲ ፕሮጀክት ብዘይ ካብ መዳይ ፀዓት ኣብ ዕቃበ ኣከባቢ እውን ረብሓ ከም ዘለዎ ብምምልካት እቲ ምድግጋፍ ቀጻሊ ከም ዝኾነ ኣስሚራትሎ። እቲ ኣብ ንኡሳን ዞባታት ዓረዛን ማይ ድማ ንዝርከባ 28 ዓድታት ኣገልግሎት ክህብ ተመዲቡ ዘሎ 2.7 ሜጋዋት ሓይሊ ኤሌክትሪክ ንምምንጫው ዘኽእል ፕሮጀክት ኣብ ዕለታዊ ንጥፈታት ነበርትተን ዓድታት እወታዊ ለውጢ ከምፅእ ትፅቢት ከም ዝግበረሉ ካብ ሚኒስትሪ ፀዓትን ማዕድንን ዝተረኽበ ሓበሬታ ይነፅር። ኣምባሳደር ሃገር ኤርትራ ኣብ ኢጣልያ ኣቶ ፍስሓ ጽዮን ጴጥሮስ ቀዋሚ ወኪል ኤርትራ ኣብ ውድብ ሕብ መግብን ሕርሻን ሕቡራት ሃገራት ማለት ፋኦ ብምዃን ብ26 ሕዳር ወረቐ ስርሑ ንዋና ዳይረክተር ናይቲ ውድብ ሚስተር ጆሲ ግራዚያኖ ደ ሲልቫ ረኪቡ። ኣብቲ ኣብ ከተማ ሮማ ኣብ ዝርከብ ማእከላይ ቤት ጽሕፈት ናይቲ ውድብ ዝተኻየደ ስነ ስርዓት ኣምባሳደር ጴጥሮስ ሰላምታን ሰናይ ምንዮትን ዝሓዘ መልእኽቲ መንግስቲ ኤርትራ ድሕሪ ምቕራብ ኣብ መንጎ እቲ ውድብን ሚኒስትር ሕርሻ ኤርትራን ዘሎ ዝምድና ኣብ ሓድሕዳዊ ምርድዳእ ዝተሰረተ ምዃኑ ጠቒሱ ውድብ መግብን ሕርሻን ሕቡራት ሃገራት ኣብቲ መንግስቲ ኤርትራ ብቐዳምነት ሰሪዑ ውሕስነት መግቢ ንምርግጋፅ ዘሰላስሎ ዘሎ መደባ ሽርክነቱን ተመክሮ ናይ ምልውዋጥ ስራሕን ክዕዝዝ ፀዊዑ። ሚስተር ጆሲ ግራዚያኖ ደ ሲልቫ ብወገኑ ኤርትራ ተሰላስሎም ዘላ መደባት ልምዓት ብቐረባ ከም ዝከታተሎምን ልዑል ኣድናቆት ከም ዘለዎን ብምግላፅ ኣብቲ ብመግቢ ርእሳ ንምኽኣል ተካይዶ ዘላ መደባት ውድቡ ምትሕብባሩ ከም ዝዕዝዝ ብምርግጋፅ ንኣምባሳደር ፍስሓ ጽዮን ጽቡቕ ናይ ስራሕ እዋን ተመኒሉ። ቋሚ ናብራ ማሕበራዊ ኣገልግሎታት ዘውሕስን ምዕባለ ዘረጋግፅን ስለ ዝኾነ ነበርቲ ንኡስ ዞባ ሽዕብ ሰበኽ ሳግማዊ ናብራ ኣወጊዶም ክጥርነፉ ኣመሓዳሪ ናይቲ ንኡስ ዞባ ኣቶ መሓመድ ሓምድ ዓሽከራያ ዘኻኺሩ። ንኡስ ዞባ ሽዕብ ብባህርያዊ ጸጋታት ትሕተ ቅርፂ ሕርሻን ማይን ሃብታም ከም ዝኾነ ዝገለጸ ኣቶ መሓመድ ሓምድ እንተኾነ ግን ነበርቲ ካብ ወርሒ ሰነ ክሳብ ወርሒ ሕዳር ናብ ንኡስ ዞባታት ጊንዳዕ ኣፍ ዓበትን ገለበን ስለ ዝሳግሙ ነቲ ጸጋታት ከምቲ ዝድለ ይጥቀምሉ ከምዘየለዉ ብምጥቃስ ቀዋሚ ሂወት ክህልዎም ፀዊዑ። ንሓፈሻዊ ልምዓታዊ ገስጋስን ማሕበራዊ ሂወት ህዝብን ናይቲ ንኡስ ዞባ ኣመልኪቱ ንኤሪ ናብ ዝሃቦ መብሪ ኣቶ መሓመድ ሓምድ መንግስቲ ቀረብ ፅሩይ ዝስተ ማይ ንምርግጋፅ ኣብ ኩለን ምምሕዳራት ከባቢ ብፀሓያዊ ፀዓትን ሓይሊ ኤሌክትሪክን ዝሰርሓ ዒላታት ከም ዝሃነፀ እዚ ድማ ውፅኢት ጥርናፈይ ከም ዝኾነ ጠቒሱ ምምሕዳር ናይቲ ንኡስ ዞባ ምስ ግዜ እናዘያደ ንዝመፅእ ዘሎ ብዝሒ ህዝቢ ኣብ ግምት ብምእታው ነቲ ቀረብ ንምዕባይን ንምስፋሕን ኣብ ፃዕሪ ከም ዝርከብ ገሊፁ። ኣብ ንኡስ ዞባ ሽዕብ ሓንቲ ናይ ቅድመ ትምህርቲ 8 ናይ መባእታ 5 ናይ ማእከላይ ደረጃን ሓንቲ ናይ ካልኣይ ደረጃን ኣብያተ ትምህርቲ ከም ዘለዋ ብምሕባር ድማ መርዓ ትሕቲ ዕድመ ሰብኽ ሳግማዊ ሂወትን
تحوت رديئتن كاب كند عن كفاتات أمداي تمرتس لزغنو هزبي نقحات واعبيو دقونا بيت تمرتي كل إغن ككاتات لنتلابيوم ناقل قلوت عنان مقو عزيان بزمل كتاب زهابو حبريتا دماء أتو محمد حامد أبتنو الزبازر كبا حانتم أكلت عنا حانتم دبرت عنا كومون تواديدو زلو تحت غرطي مقو عزيا موحاست عنا نقداوي نتفتاتن محبراو هيوتن لعلا بركتو يقبركم زلو بمبرا نبرتي بزقبا كتكو بلون ككنا خونو وانا زخاخيروم نو الزباشعب نممحدارات كبابي سمين منشب دبوب منشب تيلوك قد كيلو شلشلا وغيرون ود إيلون زترنف كوينو زبزح بحرشان مقواسن زنابر أستاد سلاسان أربعة شح هزبي نبروم محبر أربحتي درهون الزبا من دفراه ودابي وحيلو كربن قاقحون معباي أبرتعو كسرح أما حدارة نايتين الزبا أتو أبراهام حقوس مس أبالات محبر أبز قبرو أخيبا قليتهم بمحبر تترنيف كاز كادف وفري وطيتاوي مخانو زغلسي أتو أبراهام أبسرح بزقات محسرتاتن بدهوتاتن كي تعاناقفو نتفتاتهم كدوم فعب مزخخار من محدار نوس زوبان أكالاتون زوبان أبغون نوم كم زلو وارغاقي تلوم أبتاقي باب زحالف عامت زنورو آلو تاون أو تاون قون تات محبر دحر مقمقام فرياتن قاقحون مخعبات بزعبا كمالو وابزلو من نتبتات بسفيح تزتيو صحافي محبر ممر زكاريات تسفايا بزهابو حبريتا حسرتن كبر واغان استقام مقبي درهو فرياتهم كم تزدل لنخي عبي حليقو حيزو مهلاو بمقلات زملكتهم أكالات نقرب استقام مقبن مدهاني تناقالو بوهيبهم فتح كنا ديولو تماحتينوم ابتيا قاتامي حلافي چنفر هابتن سسا زوبا دبوب دكتور عقبازق كفلة ابزاسمعو قال أبلات محبر بزقات موم حسرتاتن بدهوتاتن كي تسناخلو محبرهم كحيلون نتفتاتهم كدوم فعن بمسخخار عينت زحزوان درهو تعنان بقبو استتانعي زنبرالو بوتا دما نمرباح زمج كخوين كمزقبا اسميرو لوم حلافي چنفر منيستر حرشا ابتنو زوبا مندفرا اتو اياسو اسفا بوغنو أبتن الزبا مهرتين قاقحون معباين أبالات محبر استمرت زرئي شغاويت باب وانو كم التعدله كموهن نمر ربح دروز حق سلطاناتات كم التواب أبريوم محبر مفر درون الزبا من دفرا أب كلتشحن عصرتو حدن استمسر تقوينو بحوسي زمناو ياقباب زئلة كلت عبيت تكالات مفر درو كم زونن تغاليتوهم تمهارو بدسيبلين تهانيتهم بهالن سنة مقبارن حبرة تصبهم عقبهم أفريت زيغاتات نخوخونو زكاية تعري بهودات كقطل حالا في همامات الزوبا سمينا وقايح بحري من إساي إدريس عثمان مستمهارو خال أي درجة جندعن أبالات حمرتنا بزكاية دور كبا زخاخيروم من إساي إدريس أبزهابو مبري رأي محبر نقوح بقوعن وفوين من إساي مهنات مخانو تقيسو تمهارو غن غن تزوهابو مأكاريام ياوي تمرتي مياوي فلتاتن كألتن أبزدلو بولو مدرق تساتيفهم متايوم كو حسو تلابيوم بمحبر تترنيفكا بوهدت معياي نزيادة عوز درخ باب كمزخونة بمقلاس دمما تمهارو كبرتات حبرو تصبهم بموراسن بمعك أبن أبلمعاتاوي مدبات بزلع على إجام كواسو زلو تسبيت غاليسوهم رسم ممر بيت تمرتي كلاي درجة دعم ممر محمد سعيد عثمان بوغنو تمهارو تخفيت اللو منزل عدلات تمرتي بقبو بمتكام تمرتهم بعتبنا تخطاتلو أبزل على درجة بسيحهم ننبسهم كوينهم نصدرا بيتهم نهاقرهم كغلقلو تمحسينو بچنفر منستر عيون سبعو دحنتن زبا مأكل زلو يزغتا ما تتسانات اب تمورتون بزقبر اللوم زلو حقزات صبق وصيت يمزقبو خمزلو بچنفر منستر عيون سبعو دحنتن زبا مأكل حلافي اهدو محبراوي دحنت اتو زر ازقيوان ازقاليتو اتچنفر كاب حادة ورحي كساب حموشت عامت زعدميهم الاي زيب اللوم بحفشا زغتا ما تتسانات دما بفلاي تقبيلو كساب عقم أدام زبط صحو كم زناب يوم زبرهي أتو زرزجي
مسجيزي مس مقربهم كم زوجانو أتوم جينا مقرب زي رخبو دما بناي توبات دنت بحكي زو فقدو مسرحن ناي من باي عقم نزلوهم ولن تنياتات كم زوهابو نابريوم أتو زر إزجي أب مود أتا أب زحيزني أزلن عمت ألاين زي بلوم زختامات تسانات أب سلستي أنو سان زوباتات مأكل بدرجة كوم بمودب نعوم زحب حبون زكاتاتولون شماغلتات بمقامن باب جوجل سدرا بيتاوي كرتسي بمتحازن مس حبرتسب تحويسوم زعبيولون بهالن لمدن حبرتسبوم رعيموم كم زعبيون من مقبار كسلاسل تسنحن فتات زمسغن وطسيت يركبو خمزلو بمحبار روسوم كيلوم افريت زيغاتات كوينوم نخعبيو متحبار نايكوم كعبي الزخاخيرون.